Comme غنكملوا Inch'Allah la correction d'examen de rattrapage 2017 de analyse 6. On a déjà fait l'exercice 1 et Inch'Allah aujourd'hui on va faire l'exercice 2. On a l'exercice 2, on a la fonction définie par une intégrale ou montrer que f, يعني première partie de la première question, montrer que f est de classe C1. Alors باش نمونطري بلي f de classe C1 اجو كندير خصني نعرف جوج ديال الحوايج. كناخذ هاد لا فونكسيون هادي اللي داخل الانتيغرال خاصها تكون انتيغرابل، ها لا كونديسيون الاولى، وتكون هاد لا فونكسيون هادي فاش تكون انتيغرابل تكون دو كلاس C1 وندير ليها لا ديريفي بارسيال تكون حتى هي انتيغرابل. الوغ هاد لو دو كونديسيون الا كانوا عندنا تنقولوا بلي راه اف اي دو كلاس C1. الوغ قلنا لا بروميير كونديسيون هي نبينو بلي هاد لا فونكسيون اللي داخله انتيغرال هي بلي انتيغرابل signifie que f خاصها تكون convergente et la dérivée partielle de هاد لا فونكسيون اللي داخله في الانتيغرال خاصها تكون انتيغرابل حتى هي، يعني هاد دو كونديسيون كيعطيونا بلي f est de classe C1. Alors pour la réponse on va montrer que f est de classe C1. قلنا كناخدو هاد لا فونكسيون اللي هي petite f اللي داخله في الانتيغرال اشنو خاصها تكون انتيغرابل. عندنا اول حاجه اللي هو الانترفال بين 0 و 1. الوغ غنقول هاد الانترفال هذا سي ان كومباكت اللي هو بورني فيرمي. الوغ باش نبين بلي انتيغرابل خصني نبين غير لا كونتينيتي، انا كنعرف بلي انا لا كونتينيتي ديال واحد لا فونكسيون في واحد الكومباكت يعني اوتوماتيكمون راه انتيغرابل ديك لا فونكسيون سور داك لو كومباكت. Alors, on a f est continu sur, bien sûr, t, yani sur 0, 1, ou bien sûr x appartient à 0 l'infini. Par des théorèmes généraux, par des théorèmes généraux, باينين باللي exponentiellement x carré divisé par 1 sur t carré, elle est continue في les deux intervalles. Alors, d'où f est intégrable sur 0, 1. علاش حيت la continuité sur un compact كما قلنا. غنجي غنقول باللي la convergence de f يعني حصلت لها la convergence اللي هي première condition كنقلب عليها. اشنو بقى لي عاوتاني؟ بقى لي خصني نبين باللي هاد لا فونكسيون هادي دو كلاس C1. الوغ نبين بلي كلاس دو C1 ونبينها بلي لا ديريفي بارسيال ديالها انتيغرابل. الوغ on a f de classe C1 حتى هي par des théorèmes généraux يعني f de classe C1 ممكن ندير لا ديريفي يعني sur هاد لي tel que t كاينه في 0 1 ما عنديش بروبليم و x 0 l'infini ما عنديش بروبليم alors dérivable donc de classe C1. alors وغادي نجي شنو غندير لا ديريفي بارسيال ديال هاد f par rapport à x شنو عطاتني automatiquement après يعني simplification غنلقى moins 2x exponentielle moins x carré fois 1 plus t carré. هادي حتى هي شنو كنقول بلي كونتيني في هاد لو كومباكت هذا 0 1. بما انها كونتيني alors elle est intégrable كما قلنا اي فونكسيون كونتيني في واحد الكومباكت اللي هو بورني فيرمي intégrable sur داك الانترفال. صافي يعني بينت لي كونديسيون ديال كلاس سي 1 اللي كنقلب عليهم دو اف يعني اي دو كلاس سي 1 sur l'intervalle 0 plus infini. غنجي دابا deuxième partie de la question. اشنو عطاوني en pose de g de x est égal à 0 à x exponentiellement u carré di. قال لي calculer f' de x en fonction de g de x et de g' de x
et montrer que f plus g carré est constante sur 0 plus infini. Alors غنجي انايا نلقى هذا خصني نحسب اولا f prime de x. alors باش نحسب انا f prime de x déjà انا شنو بينت باللي f est de classe C1. alors f de classe C1 ممكن ندير la dérivée وبينت باللي هاد d f sur d x est intégrable sur 0 1. alors هادي يعني هاد l'intégral هذا il va converger. alors f prime de x يعني كندخل عندي الحق ندخل هادي وسط l'intégral اللي هو 0 1 parce que هاد d f on a déjà montré قلنا que باللي intégrable sur 0 1. alors on calcule déjà خرجت لنا d f sur d x اللي هي moins 2x exponentielle moins x carré fois 1 plus t carré. alors غنخرج هاد dx parce que constante par rapport à t يعني par rapport à en fonction de t غنخرجها برا l'intégral غتبقى ليا l'intégral 0 1 exponentielle moins x carré fois 1 plus t carré. نزيد عاوتاني simplifier هذه كتعطيني exponentielle moins x carré نخرجت هي باسكو كونستانت بقى لي هاد l'intégral هو 0 1 exponentielle moins x carré t carré. alors باش نردها انا على شكل كيما عطاوني هاد exponentielle exponentielle moins u carré نحاول ندير واحد شونجمون دو فاريابل. شونجمون دو فاريابل اشنا هو غنجي غندير بوزون واحد u est égal à xt. alors يعني dt اوتوماتيكمون هي 1 divisé par x du هادي غنحتاجها ونجي alors f prime de x اشنو ça va nous donner moins 2x exponentielle moins x carré 0 à x. هنا لاحظتوا هنا غتولي عندي لي بارن غيتشونجاو ليا x الا كان عنده alors لي بارن واحد غيولي عنده 0 يعني العوض t ب 0 راه u اوتوماتيكمون هي 0 والعوض t ب 1 لا بورن غتولي ليا هي x alors غتولي من 0 حتى x. alors xt غنعوضها ب u غتولي exponentielle moins u carré في du fois 1 sur x يعني dt كتساوي 1 divisé par x du. alors هادي x sera simplifié par x شنو غيبقى ليا 2 exponentielle moins x carré l'intégrale de 0 à x exponentielle moins u carré du. هذه ديجا عطاوها ليا في لي دوني هي g de x. هاهي يعني هاهي لقيتها لقيت الاولى g de x. alors اشنو مازال ليا هاد exponentielle moins x carré. هنا لاحظتوا شنو غادي ندير غادي نجي عندي g de x اشنو كتساوي هي 0 à x exponentielle moins u carré du. alors g prime ديالها اوتوماتيكمون هي exponentielle moins x. alors d'où f prime de x يعني غتخرج ليا هي moins de g prime de x g de x. alors احنا جاوبنا على هاد لا كيسيون اللي كتقول لك calculer f prime de x en fonction de g de x et de g prime de x. voilà. alors maintenant on va passer à la troisième partie de la première question. Léa, on va montrer que f plus g carré est constante sur 0 plus infini. alors nous montrons que f plus g carré est constante sur 0 plus infini. alors باش نبينو واحد la fonction est constante il suffit de montrer que f prime d'elle est égal à 0. alors on a f prime plus g carré le tour prime de x la dérivée de la somme des deux fonctions اشنو كتساوي ليا هي f prime de x plus de g prime de x g de x. alors اللي هي كتساوي moins 2 g prime de x g de x plus 2 g prime de x fois g de x. automatiquement اشنو كتساوي ليا اللي كتساوي ليا هي 0 صافي.
موان يعني هادي المقابل ديالها هو هذا اللي هو كيساوي ليا زيرو. الوغ بما ان زيرو رانا اون ديجا مونطري كو الوغ كو هاد لا سوم ديال اف بلس جي كاري اي كونستانت. الوغ بالنسبه للدوزيام لا دوزيام كيستيون قال لك كالكولي اف دو زيرو بلس جي كاري دو زيرو. الوغ اشنو عندنا هنا؟ عندنا اف دو زيرو تيكال جي كاري دو زيرو. شنو كتساوي؟ هادي كتساوي لانتيغرال اف دو زيرو، يعني لا عوضت اف دو زيرو هنايا، هنا عوضت الزيرو اش غيبقى ليا؟ لانتيغرال زيرو ان، هنا غيمشي غيولي 1 ديفيزي بار 1 بلس تي كاري دي تي، هادشي اللي بقى عندي، بلس جي كاري دو زيرو اوتوماتيكمون اللي هي اشنو كتساوي ليا؟ كتساوي ليا زيرو، لان الا عوضت هنا جي دو زيرو اولا زيرو زيرو، يعني هاد لي بورن سون égaux, alors l'intégrale automatiquement elle est nulle. alors ça va donner 0. alors اشنو غيبقى ليا؟ غيبقى ليا هو الانتيغرال. il suffit de calculer de l'intégrale هذا اللي هو 1 divisé par 1 plus t carré. voilà la tangente primitive ديالو automatiquement est égale à p divisé par 4. alors la deuxième partie de la question, elle montre que la limite f de x est égale à 0. alors اشنو قلنا باش نمونطري لا ليميت بلي كتساوي ليا 0؟ غنحتاج واحد تيوريم تري امبورطون هي، يعني هو كيفاش ندخل لا ليميت وسط لانتيغرال. باش ندخل لا ليميت وسط لانتيغرال خاص داك لانتيغرال يكون كونفيرجي اوتوماتيكمون. الا كان كونفيرجي on peut permuter signe ديال لا ليميت مع ولا on peut introduire ممكن ليا ندخل ديك لا ليميت وسط لانتيغرال. واش اللي غادي نشوف؟ on a déjà montré que f est converge, alors on peut introduire la limite à l'intérieur. donc la limite ديال x tend vers x tend vers plus 1 f de x هي la limite ديال l'intégral، ما هادي كتكونفيرجي اوتوماتيكمون هي 0 ندخل لا ليميت. اشنو كتساوي ليا هادي؟ اوتوماتيكمون لا عوضت بلس انفيني. دونك يعني تي راه كاين بين 0 و 1 اوتوماتيكمون هادي بوزيتيف. الوغ بوزيتيف هنا ديفيرون 0 باينه، غتبقى ليا exponentielle moins x carré شي حاجه بوزيتيف اوتوماتيكمون بلس انفيني مع افيك لو موان هنا ديجا سورا ريدوي يعني زيرو. دونك لا ليميت ديال شي حاجه زيرو اوتوماتيكمون الوغ كما قلنا الانتيغرال ديال زيرو راه هو زيرو. فوالا on a montré que la limite de x lorsque x tend vers 0 de f de x est égale à 0. voilà. ندوزو دابا لا بارتي اشنو قلنا مونطرينا هاد لا ليميت طون فيغ لوس طون فيغ x طون فيغ 0 بلس انفيني ديجا لقيناها 0. alors on déduire alors on va déduire هاد لا فورمول هادي حيت اشنو لانتيغي من هاد ليكزارسيس كامل؟ هو هاد célèbre formule اللي هي معروفه، يعني تيقول لك l'intégral de 0 à l'infini exponentielle moins u carré de i هو racine de p divisé par 2. ديجا غتكونوا شفتوها يعني با مال دو فوا كتلاقاها. يعني لانتيغي ديال هاد ليكزارسيس هو باش في الاخر نستنتجوا هاد العلاقه، نعرفوها منين جات، علاش كتساوي racine de p divisé par 2. alors بالنسبه لا ريبونس ديال هاد لا كيسيون on déduire la formule ديال هذه باللي كتساوي racine de p divisé par 2. on a déjà montré que f plus g carré est constante. يعني la question déjà la question précédente montrait que f plus g carré est constante. alors quel que soit x يعني à partir de 0 à l'infini, l'intervalle 0 à l'infini, f de x plus g carré de x toujours par exemple يعني غتساوي f de 0 plus g carré de 0 est constante. alors هي لا ليميت ندخل لا ليميت هنا x par exemple بغيتو يمشي ليا انا لانفيني،
يعني غتبقى توجور كتساوي اف دو زيرو باسكو كونستانت، باسكو هاد لا سوم هذا كونستانت، يعني ممكن نموديفي اكس كيف ما بغيت انايا، غيبقى ميم يعني غيساوي لي هاد اف دو زيرو بلس جي كاري دو زيرو. الوغ قلنا اف دو زيرو plus g carré de 0, on a déjà montré que je كتساوي لي هي p sur 4. On a déjà montré que هي كتساوي p sur 4. Ah, voilà, f de 0 plus g carré de 0. On a déjà montré que كتساوي لي p sur 4. Alors غنعوضها هنايا. Voilà. غنعوضها p sur 4. غنجي هنا la limite ديال هنا on a déjà montré la limite de fx lorsque x tend vers plus infini soit réduit par 0. Alors je بقات ليا g carré de x, la limite de g carré de x. What la limite de g carré de x قلنا p sur égal à p sur 4. Alors g هي g de racine غيمشي ليا هنا بقى ليا. Alors قلنا au carré غتبقى ليا g de x هي racine de p racine de 4 هي 2. alors وهادي شنو كتساوي هي la limite de g de x moins g de 0. علاش دخلت g de 0 اصلا g de 0 est égal à 0 باش نبين بلي هي c'est une forme d'intégral باش نقدر ندير l'intégral. alors هي اشنو كتساوي لي هادي كامله هي g de x moins g de 0 هي là, automatiquement c'est l'intégrale de exponentielle moins u carré du. Voilà. علاش لأن قلنا g de x هي 0 l'intégrale 0 est x exponentielle moins u carré du. Alors la limite de gx lorsque x tend vers la plus infini moins g de 0 c'est l'intégrale 0 plus infini moins g de 0 c'est l'intégrale de 0 à 0 c'est 0 يعني alors قال لي est égal à racine de p divisé par 2. Voilà l'intérêt يعني ديال هاد l'exercice قلنا بلي نبينو بلي هاد لا فورمول هاديك سي لا فورمول. فوالا يعني لا ريبونس ديال هاد l'exercice 2. ان شاء الله on va passer دابا l'exercice 3. l'exercice 3 شنو عطاني soit dès le corps défini. alors D عندنا x y z واحد domaine appartenant à R carré tel que z carré est inférieur ou égal à x carré plus y carré ou x carré plus y carré plus z carré est inférieur ou égal à 1. alors dessiner شنو قال لي دابا فهاد la première question dessiner D. غنديسينيو ان شاء الله D. فوالا غادي ناخد واحد باش نديسيني غناخد فوالا سي ناخد x y et z. شنو عندي انا هنايا عندي يعني دي اشنو كيساوي هو زد كاري. نبدا بهادي بدا x كاري بلس y كاري بلس z كاري ايت انفيريور ايكال 1. فوالا هذا شنو كتعطيني اوتوماتيكمون هي c'est une sphère équation d'une sphère. alors غنجي اللي هو لو غايون ديالها اوتوماتيكمون سي a هنا ندير 1 هنا 1 alors غتجيني سفير. فوالا انا رسمت السفير ديالي. غنجي عاوتاني شنو مازال ليا هاد لا كونديسيون هادي دابا رسمت هاد لا كونديسيون اللي عطاني هو سفير يعني اوتوماتيك الدومين غيكون داخل هاد السفير هادي في الانتيريور ديال السفير ولكن مازال سبيسيفي عاوتاني فين بالضبط وسط هاد السفير هادي. عطاني بلي زد كاري اون زد كاري est inférieur ou égal à x carré plus y carré. Voilà. وهاد x carré plus y carré براسها est inférieur ou égal à نجيب هادي هنا هي 1 moins z carré. alors équivalent de z carré
est inférieur ou égal à 1 moins z carré, équivalent, les 2z est inférieur à 1 au carré, est inférieur, cela équivaut à dire que z, racine de z, c'est inférieur ou égal à racine de 2 divisé par 2. Voilà, on a لقيت z. دابا اشنو déjà ديسينيت قلنا l'intérieur ديال هاد السفير. اشنو مازال ليا عاود؟ مازال خصني يعني عطاني واحد لا كونديسيون اخرى اللي هي لقيتها باللي z valeur en valeur absolue est inférieur égal à racine 2 divisé par 2. alors جاتني racine 2 divisé par 2 جاتني هنايا. فوالا غتجيني هنا racine 2 sur 2. فوالا دابا هنا نكوب ندير واحد لا كوب واحد لي بارم. فوالا الوغ هنا فين غيكون عندي الانترفال دابا ولا الدومين ديالي غيكون عندي هنايا. الوغ هنا ليميتي بار هاد racine de 2 sur 2. Voilà, D. Alors on a dessiné D. Andouze, Inch'Allah, bi'idnillah, écrire D en coordonnées sphériques. Ah voilà, écrire D en coordonnées sphériques. D'abord, اشنو عندي؟ نبدا. عندي D. قلنا عندي D est égal à x, y, z appartenant à R carré, tel que z carré est inférieur ou égal à x carré plus y carré, ou on dit x carré plus y carré plus z carré est inférieur ou égal à 1. هادو en coordonnées cartésiennes. عندي شنو كنعرف بلي x en coordonnées sphériques, la relation بين coordonnées sphériques و cartésiennes. عندي x شنو كتساوي بعدا coordonnées sphériques، يعني كنتكلم على ثلاثه ديال لي بارامتر. بروميير بارامتر هو r ياك، دوزيام بارامتر هو لونغل ديتا وهاد لونغل في. هنا في هاد لوكا عندي r راه كاين بين 0 و 1. r كاين بين 0 حتى ل 1.